أعزائي تلاميذ سنة ثالثة إعدادي، في هذا الفيديو سنتعرف على بعض التمارين حول لو موفمون إي لو غوبو، أي الحركة والسكون بالنسبة للدورة الثانية. أي سنشاهد فقط في هذا الفيديو طبيعة الحركة لا ناتور دي موفمون، واش الحركة غتكون يونيفورم ولا أكسيليري ولا غوطاردي. Exercice 1. Le document ci-dessus indique les positions successives d'une oie sauvage toutes les 0,5 secondes. إذا عندنا واحد الإوزة، عندنا هاد الوثيقة كتبين لنا المواضيع اللي كتحتلها المواضيع المتتالية اللي كتحتلها واحد الإوزة برية خلال كل 0.5 سكوند. إذا هاد 0.5 سكوند كتعني المدة المستغرقة بين موضعين متتاليين. إذا كل موضعين متتاليين المدة المستغرقة بيناتهم هي 0.5 secondes. Quel est le type أو quel type de trajectoire suit cette voie sauvage؟ بالنسبة لي type de trajectoire عندنا ثلاثة الأنواع. عندنا إلا كان المتحرك أو الموبيل كيتحرك وفق خط مستقيم كنقولوا trajectoire rectiligne، ولا كان لو موبيل كيتحرك وفق خط يعني على شكل دائرة sous forme d'un cercle كنقولوا لا trajectoire circulaire، ولا كان وفق منحنى يعني تحرك وفق خط منحني كنقولوا trajectoire curviligne. إذا بما أن هذه الإوزة البرية تتحرك وفق خط مستقيم يعني فلا trajectoire ديالها غيكون rectiligne. La trajectoire de cette voie est rectiligne. La deuxième question, quelle est la nature du mouvement de cette oie sauvage؟ شنو هو الطبيعة ديال الحركة ديال هاد الإوزة البرية؟ إذا بالنسبة للناتيغ دي موفمون عندنا ثلاثة. عندنا موفمون يونيفورم إلا كانت لي ديستونس باركوري بوندون دي ديغي إيغال إي كونستونت، إلا كانت المسافات المقطوعة خلال نفس المدة الزمنية متقايسة أو متساوية أو تبقى ثابتة كنقولوا يونيفورم. ولا كانت المسافة غادا وكتزاد كنقولوا أكسيليري، ولا كانت غادا وكتنقص كنقولوا غوطاردي. إذا بما أن المسافات نلاحظ أن المسافات كتبقى ثابتة. إذا عندنا 8 16 ناقص 8 8 24 ناقص 16 8 32 ناقص 24 8. إذا on observe que les distances parcourues pendant des durées égales sont constantes ou restent constantes. إذا le mouvement de cette voie est uniforme. Les distances parcourues pendant des durées égales restent constantes, donc le mouvement de cette voie est uniforme. Exercice 2. Le document ci-dessus indique les positions successives d'un cycliste toutes les 2 secondes. عندنا الوثيقة كتبين لنا المواضيع المتتالية اللي كيحتلها واحد الدراج أثناء حركته. Quelle est la nature du mouvement de cet cycliste؟ إذا شنو هي الطبيعة ديال الحركة ديال هاد الدراج؟ إذا بما أن نلاحظ أن المسافات كيفاش المسافات غادا وكتنقص، عندنا 5 عندنا 9.4 9 ناقص 5 4 11.5 3 ونص إلى غيره. نلاحظ أن المسافات المقطوعة خلال نفس المدة الزمنية. إذا لماذا قلنا خلال نفس المدة الزمنية؟ لأن كل موضعين المدة المستغرقة بين موضعين متتاليين هي 2 سكوند، هنا 2 سكوند هنا 2 سكوند المدة. إذا حنا المسافات اللي غادا كتناقص أما المدة كتبقى هي. إذا المسافات المقطوعة خلال نفس المدة الزمنية تتناقص. إذا les distances parcourues pendant des durées égales sont décroissantes. إذا donc le mouvement de ce cycliste est retardé. إذا عندنا les distances parcourues pendant des durées égales diminuent ou sont décroissantes, donc le mouvement de ce cycliste est retardé. بالنسبة لهاد le cycliste deuxième, l'exercice 3. Le document ci-dessus indique les positions successives d'un cycliste tous les 3 secondes. Quelle est la nature du mouvement de ce cycliste؟ إذا لاحظتوا أن المسافات غادا وكتزاد، المسافة غادا وتزاد، إذا غتكون عندنا موفمون أكسيليري. موفمون أكسيليري. إذا les distances parcourues pendant des durées égales sont croissantes donc ou augmentent, donc le mouvement est accéléré. Donc, les distances parcourues pendant des durées
des durées égales augmente, donc le mouvement de ce cycliste est accéléré. Maintenant, on a l'exercice 4. Déterminer la nature du mouvement de la voiture dans les cas suivants. إذا نحدد طبيعة الحركة ديال واحد السيارة في الحالة التالية. Cette voiture roule avec une vitesse constante. إلا كانت عندنا واحد المتحرك يتحرك بسرعة ثابتة راه عندنا le mouvement uniforme. Vitesse constante, mouvement uniforme. Les distances parcourées pendant les durées restent constantes. المسافات المقطوعة خلال نفس المدة الزمنية تبقى ثابتة. عندنا mouvement uniforme. عندنا la vitesse est constante, donc le mouvement est uniforme. Pendant le processus de freinage يعني أثناء عملية الكبح. إذا أثناء عملية الكبح لا فيتاس غادي تنقص. إذا السرعة غتناقص. إذا la vitesse diminue pendant le freinage, donc le mouvement est retardé.